السلام عليكم ورحمة الله. عندنا التمرين الأول. التمرين الأول. فهو يسأل أسئلة. هناك أسئلة كثيرة وأنا كتبتها 7 فقط. 7 أنا كتبتها. فهو يسألك وأنت تجيب. هذا مثلا هو يسألني وأنا أجيب، وهذا يسألك وأنت تجيب، وهذه أنت تحفظها. السؤال الأول، ما اسمك؟ What is your name? आपका नाम क्या है؟ اسمی احمد. My name is Ahmad. میرا نام احمد ہے. من أين أنت? Where are you from? آپ کہاں سے ہیں؟ میں أنا من پاکستان. I am from Pakistan. میں پاکستان سے ہوں. ما لغتك? What is your language? لغتي البنجابية. تو آپ کی زبان کون سی ہے؟ میری زبان پنجابی ہے. My language is Punjabi. أين أبوك? Where is your father? أبي في كراتشي. Where is your father? آپ کے ابو کہاں ہیں؟ My father is in Karachi. میرے ابو کراچی میں ہیں. أين أمك؟ أمي أيضا في كراتشي أو كراتشي كلا نصري. Where is your mom? Your mother. آپ کی امی کہاں ہیں؟ My mother یا my mom is also in Karachi. میری امی بھی کراچی میں ہیں. لك أخ؟ نعم. لي خمسة إخوة. کیا آپ کے بھائی؟ Do you have any brother? Yes, I have 5 brothers. کیا آپ کے بھائی ہیں؟ جی ہاں، میرے 5 بھائی ہیں. ألك أخت؟ لا، ما لي أخت. Do you have any sister? No, I don't have any sister. کیا آپ کی کوئی بہن ہے؟ نہیں، میری کوئی بہن نہیں ہے. أنا أرددها وأنتم تحفظونها. ما اسمك؟ اسمي أحمد. من أين أنت؟ أنا من باكستان. ما لغتك؟ لغتي اللغة البنجابية. أين أبوك؟ أبي في كراتشي. أين أمك؟ أمي أيضا في كراتشي. ألك أخ؟ نعم، لي 5 إخوة. ألك أخت؟ لا، ما لي